السلام عليكم ورحمة الله وبركاته. إذا نستمروا في التريغونومتري بارتي 2 الجزء الثاني ديال الحساب المثلثي بالنسبة ل 30 كومان. إذا نشوفوا هذا ليكزومبل، إذا اللي ما شافش لي فيديو اللي فاتوا يمشي يشوفهم باش يقدر يتبع معنا في هاد لا فيديو هادي. إذا إكزارسيس résoudre dans l'intervalle إذا نحل هاد المجال moins pi de pi. Résoudre dans l'intervalle moins pi de pi l'inéquation 4 racine 3 cosinus à la puissance 2 de x plus 2 fois 3 moins racine 3 cosinus de x moins 3 inférieur de 0. إذا هذه l'inéquation شوية compliquée. إذا نزلنا من cosinus de x نزلنا من l'inéquation اللي هي simple شفناهم في لي فيديو اللي فاتوا. دابا دزنا بحاجة اللي هي شوية compliquée. تقدر تقول بأن هنا كتبان هذه المتراجحه، هذه ليكواسيون كتبان بحال شي متراجحه من الدرجه الثانيه، بيسك عندي كوسينوس بسيتان كوسينوس دو اكس العدد اللي مضروب في كوسينوس بسيتان، العدد اللي مضروب في كوسينوس بسيتان هو 4 راسين 3، العدد اللي مضروب في كوسينوس دو اكس هو 2 فوا 3 موان راسين 3، العدد اللي ما مضروب في والو اللي هو موان 3. اذا شفنا بحال هاد المتراجحه، شفنا معادلات، في لي فيديو اللي فاتوا ديال من الدرجه الثانيه كنا كنديروا تغيير المتغير كنحطوا غونت اكس. اذا بنفس الطريقه هنا اذا الانيكواسيون نقدر ناخذ ا، نحاول اول حاجه نديرها نحاول نعمل هذه، نحاولوا نعملوا هذا المتراجع بحال اللي كنا كنشوفوا في المتراجحات، ديما كنحاولوا نعملوا سواء على شكل شي حاجه مضروبه في شي حاجه، التعميل اوكي، شي حاجه مضروبه في شي حاجه. إذا فاكتوريزاسيون دو سيت فورمول. إذا شكون اللي غادي تلعب الدور ديال أ؟ اللي غادي تلعب الدور ديال أ هي 4 راسين 3. شكون اللي غادي تلعب الدور ديال بي؟ العدد بي سي كوا بي؟ سي 2 فوا 3 موان راسين 3. إذا شكون اللي غادي يلعب الدور ديال سي؟ إذا سي سي كوا؟ سي موان 3. ديما خذ العدد بالاشاره ديالو. اذا ا سي 4 راسين 3، بي سي 2 فوا 3 موان راسين 3، سي سي موان 3. اوكي، اذا فوالا اون كالكول لو ديسكريمينون دلتا. اذا دلتا ايغال بي بسيط 9 ناقص 4 ا سي. اذا سي كوا بي سي 2 فوا 3 موان راسين 3 le tout à la puissance 2. B c'est 2 fois 3 moins racine 3. Le tout à la puissance 2. Moins 4 fois A. A c'est quoi? C'est 4 racine 3. Fois C. C c'est quoi? C'est moins 3. Alors, qui est égal à quoi? À la puissance 2. Quand on a le jamais 2 à la puissance 2 c'est 4 fois 3 moins racine 3 à la puissance 2. Moins fois moins, c'est plus. 4 fois 4, c'est 16. 16 fois 3, c'est 48. 48 racine 3. Alors, égal. 4 fois, identité remarquable, la deuxième identité remarquable. 3 à la puissance 2, c'est 9. Moins 2 fois 3 fois racine 3. Plus B à la puissance 2, c'est racine 3 à la puissance 2. C'est l'identité remarquable. Plus 48 racine 3. Qui est égal à quoi? C'est 4 fois 9 racine 3 à la puissance 2, c'est 3. 3 plus 9, c'est 12. Moins 2 fois 3 fois racine 3, c'est moins 6 racine 3. Plus 48 racine 3. Calcule, juste le calcul pour calculer le déterminant delta. Donc 4 fois 12 c'est 48. 48 moins 4 fois 12 c'est 48. 4 fois moins 6 c'est moins 24 racine 3. Plus 48 racine 3. Alors qui est égal 48. Il donne là 48, voilà. Moins 24 racine 3 plus 48 racine 3, c'est plus 24 racine 3.
إذا غادي نحاولوا نكتبوا هذا دلتا. هذا دلتا اللي كتساوي 48 بلس 2 24 راسين 3 هي راه بوزيتيف بعدا، حيت 48 بلس 24 راسين 3 بوزيتيف، إذا دلتا بوزيتيف. إذا شحال غادي نحل هنا؟ يكون عندي جوج ديال الحلول. إذا نحاولوا نكتبوا على شكل أس 2 48 بلس 24 راسين 3. ديجا شفنا في لي زيكزامبل ديال لي فيديو اللي فاتوا كيفاش نكتبوها على شكل أس 2. اوكي نحتاجوه باش ملي ندخلوا الغاسين مع الأس 2 كيمشي. إذا نحاولوا نكتبوا 48 بلس 24 راسين 3 نكتبوها على شكل شي حاجه أس 2. إذا 48 بلس 24 راسين 3 نحاول نكتبوها على شكل بويسكو فيها بلس، نحاول نكتبوها على شكل شنو نكتبوها؟ ما نستعملش ا و بي بويسكو حطيت ا و بي و سي، نستعمل او اف مثلا او بلس اف على بويسونس 2. اذا نحاول نكتبوها على شكل او بلس اف على بويسونس 2 مثلا. الوغ فوالا ديجا شفنا لاستوس في لي فيديو اللي فاتوا. الناس اللي ما غاديش يفهموني هنا يرجعوا لي فيديو كيفاش كنا كنديروا كيفاش نكتبوا هذه نكتبوها على شكل أس 2. إذا شنو تولي عندي هنا 48 بلس 24 racine 3 égale c'est e à la puissance 2 plus f à la puissance 2 plus 2 fois e fois f. متطابقة هنا. إذا نحطوا 48 نحطوها هي هذه. إذا 48 on est e à la puissance 2 plus f à la puissance 2 et 24 racine 3 نحطوها على شكل 2 e f. إذا نعمل لي سيستم. إذا نحاول نختزلو هنا ب2. إذا الوغ إذا 48 égale e à la puissance 2 plus f à la puissance 2. نختزلو هنا ب2. إذا غتبقى 12 racine 3 égale e fois f. إذا on cherche e et f كنقلبو على e و f بحيث ماذا؟ الجداء ديالهم كيساوي 12 racine 3 والمربعين ديالهم المجموع ديال المربعين لا سوم دي كاريت ايغال كوا؟ ايغال 48. اذا شكون هي او؟ الوغ شكون هي او؟ شكون هي اف؟ شحال كتساوي او شحال كتساوي اف؟ اذا نحاولوا نديرو طونطاتيف. اذا هنا 12 راسين 3 شنو نردوها؟ اغلبيه غادي يقول لك او نعطيها هي 12 اف نعطيها هي راسين 3 ولكن الا درتي او فوا اف سي بون سي 12 راسين 3 ولكن الا درتي e au carré 12 au carré c'est 144 f au carré يعني racine 3 au carré c'est 3 3 زائد 144 ماشي هي 48. خاصك تقلب على e f e et f اللي كيحققوا الجداء e fois f كيحققوا هذه وكيحققوا لا سوم ديال لي كاري كيساوي شحال 48. اذا هنا خاصك تبقى تشوف ما تعطيش 12 كتعطي مثلا 3 مثلا E نعطيها هي 3 و F نعطيها هي 4 racine 3 نعطيها هي E نعطيها هي F. مثلا إلا درتي E فوا F E فوا F يعني 3 مضروبة في 4 racine 3 3 مضروبة في 4 racine 3 هي شحال؟ هي 12 racine 3 صحيح. دابا نشوفوا المربع E au carré يعني 9 3 au carré 9 f au carré شحال هي f au carré؟ يعني هي 4 au carré اللي هي 16 4 au carré اللي هي 16 16 في 3 اللي هي 48 إذا 48. إذا درتي 9 زائد 48 لو كاري مجموع ديال لي كاري 9 زائد 48 ماشي هي 48. إذا الاختيار ديالي راه هنا مالو خطأ. نعطيو مثلا هنا f نعطيوها 3 راسين 3 e نعطيوها هي 4 ممكن. إذا شنو غادي تعطيني هنا؟ إذا هنا E fois F c'est 4 fois 3 racine 3 on est 12 racine 3 voilà c'est 12 racine 3. دابا نديرو le carré la somme des carrés la somme ديال لي كاري شوفوا واش كتفيريفي لا لين الاولانيه. إذا E au carré c'est 16 F au carré يعني 3 racine 3 le tout au carré c'est 9 fois 3 c'est 27. alors 27 plus 16 c'est 30 c'est 43. alors 43 ماشي هي 40 48. باش نقدروا نديروا مازال ديما à chaque fois proposer E proposer F
إذا ما نعطيش نعطي E par exemple ممكن تعطيها 6 racine 2 لا 6 racine 3 إذا 6 racine 3 ما غاديش تعطيني اوكي إذا نحن alors 6 racine 3 نعطيو E 6 racine 3 ولكن إلا درنا au carré c'est 36 fois 3 c'est 108 فتنا 48 إذا شنو نقدروا نعطيوها 12 alors نفرقوا هذه 6 fois 2 4 fois 3 12 au carré alors 12 au carré donc voilà on vérifie vite fait donc 3 voilà plus c'est moins 4 fois 4 racine 3 fois moins 3 c'est plus 4 fois 4 c'est 16 fois 3 c'est 48 racine 3 alors c'est 9 plus racine 3 au carré, 2 fois 3 c'est moins 6 racine 3, c'est voilà, 4 fois 12 c'est 48, ça marche, c'est moins 24, plus 48 racine 3, c'est bien. Donc 48, voilà, moins 24, plus 48, c'est plus 24, c'est très bien. Voilà, le calcul c'est juste, voilà c'est juste, tout est juste. Alors il faut juste chercher E et F. Donc c'est quoi E? Je prends E par exemple 6, alors 6 à la puissance 2, c'est voilà, possible. Il vient 6 fois 2 racine 3, alors je prends E c'est 6, F c'est 2 racine 3, possible. Ben, voilà, ben 6 E fois F c'est 6 fois 2 racine 3, 6 fois 2 racine 3 c'est 12 racine 3, ça marche. Pour la deuxième ligne, ça marche. On vérifie pour la première ligne. E au carré c'est 6 à la puissance 2, c'est 36. Ça marche, oui. F à la puissance 2, c'est 2 racine 3 à la puissance 2. C'est 4 fois 3, c'est 12. Voilà, c'est 12. Voilà. Alors on fait la somme des carrés. 36 plus 12, c'est 48. Alors c'est 48. Ça marche pour ces valeurs. E c'est 6. F c'est 2 racine 3. Voilà, on a trouvé E et F. Ainsi quoi? Ainsi 48. Ainsi delta. Delta c'est 48 plus 2, 24 racine 3. Ainsi delta. Ça c'est delta. Ainsi delta égale à quoi? E plus F. E c'est 6. Plus F c'est 2 racine 3. E plus F à la puissance 2. E c'est 6. F c'est 2 racine 3 à la puissance 2. Voilà, de cette façon on a écrit delta sous forme d'un carré. Alors les solutions, c'est quoi les solutions? Les solutions de cette équation. Ça égale à 0. Ok? Et donc A fois x, ça c'est x. Comme c'est x. Voilà, c'est x. Alors on dit a x au carré. Là, on a au carré. A x au carré plus b fois x plus c. Ok? C'est un trinombre. حنا عندي معادلة من الدرجة الثانية. شكون هو المجهول هنا؟ المجهول ماشي هو كرونت x، ماشي x. Cosinus de x, on peut dire cosinus de x. Alors les solutions, je connais vraiment. Alors, je connais la solution l'oulani, donc cosinus de x. نسمي cosinus de x واحد والحل الثاني غادي يكون هو cosinus de x جوج مثلا. اوكي مثلا اذا cosinus de x كون كانت عندي معادله من الدرجه الثانيه كتكتبها لهذا الشكل ا اكس سيتان زائد بي اكس زائد سي. شكون هو المجهول؟ هو اكس. كنت غادي تسمي الحلول اكس واحد و اكس جوج. كون كانت سميتها مثلا معادله من الدرجه الثانيه سميتها ا ايكغيك سيتان زائد بي ايكغيك زائد سي. شنو كنت غادي تسمي الحلول؟ ايكغيك واحد و ايكغيك جوج حيت المجهول هو ايكغيك. هنا عندي ا كوسينوس او كاري دو اكس. كوسينوس دو اكس او كاري زائد بي كوسينوس دو اكس زائد سي. شكون هو المجهول هنا؟ هو كوسينوس دو اكس.
هو كوسينوس دو اكس غنسميه الحلول نسميهم كوسينوس دو اكس 1 كوسينوس دو اكس 2 اوكي اذا كوسينوس دو اكس 1 الحل الاولاني اذا شنو هو الحل الاولاني اذا ناقص بي بلس راسين دلتا سور 2 ا اللي كتساوي شحال هو بي ناقص بي هو 2 فوا اذا ناقص 2 فوا 3 moins racine 3 plus racine delta. Racine de delta, je prends delta, on voit 6 plus 2 racine 3 au carré sur 2 fois a. 2 fois a. A c'est quoi? C'est 4 racine 3. Et dans le moins, et dans le moins 2 fois 3 c'est moins 6. Moins 2 fois moins racine 3, c'est plus 2 racine 3, plus la racine encore de carré, parce que les 6 plus 2 racine 3, on se plus, et donc on va dire plus 6 plus 2 racine 3. Sur 2 fois 4, c'est 8 racine 3. Il donne égal. Il donne 2 racine 3 plus 2 racine 3, moins 6 plus 6, Michel. 2 racine 3 plus 2 racine 3, c'est 4 racine 3 sur 8 racine 3. اختزلوا رacine 3 مع racine 3 اختزلوا ب4 مع 8 يبقى لنا 1 على 2. اذا هذا الحل الاولاني كوسينوس دو اكس 1 شحال هو 1 دومي. الحل الثاني كوسينوس دو اكس 2. اذا القاعده هي موان بي موان راسين دلتا سور 2 ا. Donc B c'est quoi? B c'est 2 fois 3 moins racine 3, c'est moins. Alors moins 2 fois 3 moins racine 3, moins cette fois, moins racine delta. Donc moins racine, il y a 6 plus 2 racine 3. Enfin, on reste sur 2 fois A. 2 fois A, c'est quoi 2 fois A? A c'est 4 racine 3. Qui est égal à quoi? C'est moins 6 plus 2 racine 3. Alors là, on a le moins. Alors moins, entre parenthèses, racine à le carré radicale, on a 6 plus 2 racine 3. Sur 2 fois 4, c'est 8 racine 3. Qui est égal à moins 6 plus 2 racine 3 moins 6 moins 2 racine 3 sur 8 racine 3 qui est égal. Donc 2 racine 3 moins 2 racine 3 donc moins 6.6 c'est moins 12 sur 8 racine 3. Donc on factorise là, on réduit par 4. Alors 12 sur 4 c'est moins 3 sur 8 sur 4 c'est 2. On doit faire le conjugué, on doit faire racine 3, c'est moins 3 racine 3 sur 2 racine 3 au carré. C'est moins 3 racine 3 au carré c'est 3 fois 2 c'est 6. اختزل 3, c'est moins racine 3 sur 2. إذا شكون هو الحل الأولاني لقينا؟ كوسينوس إكس 1 سميناه كوسينوس دو إكس 1. الحل 1 شحال لقينا كيساوي 1 دومي. كوسينوس دو إكس 2 الحل الثاني ديال المعادله شحال لقيناه موان راسين 3 سور 2. اذا واش ممكن دابا نفاكتوريزي هذه واش ممكن نفاكتوريزي نمسح شي شويه هنا اوكي نمسح. اذا نستمروا خلي دائما السؤال دائما خليه. اذا شنو ولات عندي نسميها لينيكواسيون كنت نسميها لينيكواسيون اي. اذا شنو ولات عندي لينيكواسيون شنو كتكافئ؟ عندي الحلول. شنو هو التعميل ديالها؟ الا كانت عندي ا كتبها فيت في، الا كانت عندي ا اكس اس 2 زائد بي اكس زائد سي، ولقيت التعميل ديال عندي اكس 1 و اكس 2. شنو هو التعميل؟ التعميل هو كنتاخذ هاد ا اكس المجهول. شوف هنا اش كنديروا؟ المجهول اكس المجهول، وعقل معايا باقي هنا كنديروا المجهول اكس ناقص الحل الاولاني.
مثلا لقيتي عندنا الحلول ما 5 و7 اذا ناقص 5 عامل اكس ناقص هذا الناقص هذه القاعده المجهول اكس ناقص الحل الثاني. هذا هو التعبير ديال هذه الحدود من الدرجه الثانيه. ما تنساوش اكس ناقص الحل الاولاني الحل الثاني هنا كنديرها. اوكي وهذا اكس هو المجهول. شوفوا كانت عندي معادله بدلاله ايكغاك كنت ندير ايكغاك ناقص. كون كانت عندي معادله ما عرفت بدلاله اي حاجه صافي غادي ندير هذيك الحاجه ناقص الحل. صافي هذه هي القاعده. اذا دابا شنو ولات عندي هذه المتراجحه الفوقانيه تمكنت نعملها. عندي الحلول ديالها شكون هو العدد ما تنساش هو 4 غاسين 3 عامل شكون هو المجهول؟ المجهول ماشي هو اكس، المجهول هو كوسينوس ديال اكس. ماشي علاش سمينا الحلول كوسينوس ديال اكس 1. اذا كوسينوس ديال اكس ناقص القاعده الحل الاولاني. شكون هو الحل الاولاني؟ هو 1 على 2 عامل كوسينوس ديال اكس ناقص حيت كوسينوس ديال اكس هو المجهول. كوسينوس ديال اكس ناقص الحل الثاني. شكون هو الحل الثاني؟ هو ناقص غاسين 3. كاينه ناقص واحده اخرى ديال الحل. اذا الناقص تلاقى مع الناقص ديال القاعده تولي عندك زائد غاسين 3 سو اصغر من اصغر. اوكي اذا هي ما احسن نخدم بها هكا ولا غادي نخدموا بها معمله. دائما الا كانت عندك حدود متراجحه فيها منشوره بهذه الطريقه ديما فكر في التعميم. ديما فكر في التعميم. شي دابا انا نشرتي هذه ندير عمليه النشر وكنا كنعرفوا نديروا لها لو ديفلوبمون عمليه النشر. الا نشرتي هذه غطيح في هذه ممكن تحرك السيرو في الوسخ. حاول تنشر هذه غادي تطيح في هذه. متفقين؟ اذا دابا لينيكواسيون ديالتي ولات هي هذه. نقدر نزيد اكثر. هذا 4 غاسين 3 هذا العدد دابا عندي 3 الاشياء مضروبين هنا. غاسين 3 4 غاسين 3 في هذه هاد 4 غاسين 3 ممكن نحيدها. كيفاش نحيدها؟ نضرب في المقلوب ديالها. نضرب كلشي في المقلوب. نضرب في عدد. عندي الحق نضرب متراجعه نضربها في عدد. فاش نضرب عندي 4 غاسين 3 نضرب في 1 على 4 غاسين 3. هنايا 1 على 4 غاسين 3 في المقلوب مضروب في هذه 4 غاسين 3 كوسينوس دو اكس ناقص 1 على 2 عامل كوسينوس دو اكس ناقص غاسين 3 على 2 اصغر. نضرب كذلك صفر حتى هو نضربو في 1 سور 4 غاسين 3. صافي اذا ضربت من هنا ضربت هنا ضربت الى الطرفين ضربتو في نفس العدد اللي هو موجب. ضربت في عدد موجب وبالتالي ما تبدلاتش المتفاوته. اذا هنا 4 غاسين 3 مع 4 غاسين 3 ها هي مشات. اذا شنو تبقى لي؟ تبقى كوسينوس دو اكس موان 1 دمي عامل كوسينوس دو اكس موان غاسين 3 سور 2 اصغر من صفر. مضروبه في شي حاجه هي صفر. تخي بيان اذا حنا وصلنا. اذا هذه اول مرحله. الا كانت عندك متراجحه منشوره حاول تعملها. تكتب ليكيفالونس ديالها معمل بدلتا والحلين. كنا كنعرفوا الحلين كيكون شويه ديال الكالكول ضروري شويه ديال الكالكول في دلتا وتكون معلم هذه المهاره ديال دلتا تكتبها على شكل اس 2. حيت كون خرجت لنا دلتا مثلا كتساوي 25 الا دخلتي غاسين دلتا في الحلول الغاسين ديال 25 كنعرفوا غاسين 25 و 5 مزيان. ما عنديش علاش نكتب 25 اس 2. ما عنديش علاش نكتب دلتا اس 2. دلتا راه باينه الا دخلتي الغاسين في الحلول غاسين 25 هي 5. ولكن هنا دلتا ما خرجتش لنا حاجه اللي هي باينه. خرجت لنا 48 بلس 24 غاسين 3. الا دخلتي على دلتا غاسين ما تعرفش. هادشي علاش انا كنبريباري هذا كنكتبو على شكل اس 2 باش ملي كنبغي ندير الحلول كندير الغاسين كيتلاقى مع الاس 2 كيمشي الغاسين مع الاس 2. هذيك هي الفكره. اذا دابا فيديو بروشان غادي نستمر. صافي مازال ما سالينا اكزرسيس اللي هو شويه طوال شويه. اذا كنشرحوا فيه هادشي علاش كنضيعوا الوقت. اذا هنا وصلنا حدا البلاصه هذه. اذا الفيديو بروشان نكملوا على هاد البلاصه. مازال ما سالينا الحل ديال لينيكواسيون. اوكي اذا فوالا افير نشوفوا لا فيديو بروشان باش نستمروا على ليكزرسيس.